محمد صلى الله عليه وسلم. صلى الله على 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 محمد صلى الله عليه وسلم. سبا مدینے میں مصطفیٰ سے ہم بے کسوں کا سلام کہنا نہیں ہے کوئی بجز تمہارے, ہمارا اتنا پیام کہنا. سبا مدینے میں مصطفیٰ سے ہم بے کسوں کا سلام کہنا نہیں ہے کوئی بجز تمہارے, ہمارا اتنا پیام کہنا. میں پاپیا سوا تمہارے کسے پکارے, تمہارا ادنا غلام کہنا. سبا مدینے میں مصطفیٰ سے ہم بے کسوں کا سلام کہنا نہیں مدینے میں موتا ہو تمہارے روزے کا سامنا ہو, وہیں کے رہنے کی آرزو ہے, وہیں کا ہم کو غلام کہنا. سبا مدینے میں نثار تیرے فدا میں تجھ پر, میں تیرے صدقے میں تیرے قربان. نثار تیرے فدا میں تجھ پر, میں تیرے صدقے میں تیرے قربان. گزر رہی ہے جو کچھ بھی حالت, سبا نبی سے تمام کہنا. سبا مدینے میں مصطفیٰ سے ہم بے کسوں کا سلام کہنا نہیں میں ہے جو نالا. ادب سے قدموں پہ سر جھکا کر غریب امت کا نام لینا.
سبا مدینے میں مصطفیٰ سے ہم بے قصوں کا سلام کہنا نہیں ہے کوئی وجز تمہارے ہمارا اتنا پیام کہنا الصلاة والسلام علیکہ یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا حبیب اللہ الصلاة والسلام عليك يا شفيع المذنبين الصلاة والسلام عليك يا رحمة للعالمين يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر هم مغرق خذ يدي سخل لنا أشكالنا نادي عليا مظهر العجائب تجده عونا لك في النوائب كل هم وغم سينجلي بولايتك يا علي يا علي يا علي یا قطب یا غوث اعظم یا ولی روشن ضمیر بندام درمان دام جستو ندارم دستگیر بردر درگاہ والا سائلم یا آفتاب خاطر ناشاد را کن شاد یا پیران پیر وصل اللہ تعالی علی خیر خلقه سیدنا محمد نبی الامی و آلہ و صحبی اجمعین الحمدللہ رب العالمین